کوئٹہ ءَ مزنیں مدتے گوستگ، بلے ورگی آپ ءِ جیڑہ گیش ءُ گیوار نہ بوتگ۔ کوئٹہ ءَ آپ ءِ تنگی ءِ سبب ءَ ترندیں سارتی ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ کوئٹہ ءِ گیشتریں دمگ ورگی آپ ءَ زبہر ءُ ورگی آپ نہ بوگ ءِ سبب ءَ مہلوک ٹینکرانی سرا آپ زورگ ءَ لاچار انت۔ ٹینکر ءِ مافیا ہم آپ ءَ 18,000 کلدار ءَ بہا کنگ ءَ انت۔ گوادر ءَ روچے 40 لکھ گیلن آپ ءِ پجارینگ ءِ واستہ سیکرٹری پی ایچ ای صالح بلوچ ءِ سروکی ءَ دیوانے بوتگ۔ دیوان ءَ ڈائریکٹر جنرل جی ڈی اے مجیب الرحمان کمبرانی، کمشنر مکران، ڈپٹی کمشنر مکران ءُ اے دگہ واکداراں بہر زرتگ۔ سیکرٹری پی ایچ ای ءَ گوشتگ کہ سرکار گوادر ءِ دیمروئی دئیگ ءَ سنجیدہ انت، گوادر ءِ آپ ءِ جیڑہ گیش ءُ گیوار کنگ بیت۔ منصوبہ ءِ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ سرکار ءِ گورا منصوبہ بازاں ءُ زر نیست انت۔ اگاں ٹیکنالوجی ءَ فائدہ چست نہ کتیں، مئے حشر ہم ڈائناسورس ءِ وڑا بیت۔ سرکار انجینئرنگ یونیورسٹی ءِ جوڑ کنگ ءَ پرعزم انت۔ خضدار ءَ کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا جھلاوان زمیندار ایکشن کمیٹی جار ءَ پد باغبانہ، نال ءُ ایدگہ دمگاں لین ءِ لوڈ شیڈنگ ءِ ہلاف ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ لین ءِ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مئے کشار تباہ بوگ ءَ انت۔ خضدار انتظامیہ ءَ گوں زہرشانی کنوکاں سوبمندیں گپ ءُ تران کتگ، چریشی ءَ پد زمیندار ایکشن کمیٹی ءَ زہرشانی ہلاس کتگ۔ سوراب ءَ ہم گیش بوتگیں گران نیادی ءَ مہلوک پریشان ءُ تکانسر کتگ، نیزگاریں مردم گران نیادی ءَ دو وہد ءَ نان ءِ محتاج کتگ ءُ ہمک وردنی چیزانی نیاد آسمان ءَ سر انت۔ تیل ءِ نیاد ءِ گران بوگ ءَ پد مہلوک ءَ تکانسر انت۔ حیدرآباد ءَ پاکستان تحریک انصاف ءِ نیمگ ءَ سرین پروشی گران نیادی ءِ ہلاف ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکانی گوشگ انت کہ آرت، برنج، گوشت، سبزی ءُ اے دگہ چیزانی نیاد آسمان ءِ سرا۔ I am F ءِ پیشگی گامگیج ءِ سرا عمل درآمد بندات بوتگ، بنجاہی سرکار ءَ لین ءِ بلانی سرا سبسڈی ہلاس کنگ ءِ سرا کار بندات کتگ۔ بنشون ءِ ردا مارچ ءِ ماہ ءَ لین ءِ بل ءِ سرچارج ءِ ہمراہی ءَ گرگ بندات بیت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین ءُ پیسریگیں مزن وزیر عمران خان ءَ یک رندے پدا 2008 ءَ شوکت خانم اسپتال ءَ 3 ملین ڈالرز ءِ سرمایہ کاری کنگ ءِ گپ منتگ۔ عمران خان ءَ گوشتگ کہ اے زر 2015 ءَ اسپتال ءَ واتر کنگ بوتگ ءُ ڈسٹرکٹ اینڈ سیشن کورٹ اسلام آباد ءَ پیسریگیں مزن وزیر عمران خان ءِ نیمگ ءَ مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر عمران خان ءِ نیمگ ءَ خواجہ آصف ءِ ہلاف ءَ ہتک عزت ءِ کیس گوشدارگ بوتگ۔ چیئرمین پاکستان تحریک انصاف ءَ ویڈیو لنک ءِ سرا آمید گس ءَ پیش بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ من مدام دعا کناں کہ نیب ءِ بندی جاہ ءَ دشمن ءِ سر مہ کپیت۔ گوستگیں دور ءَ باز ناانصافی بوتگ ءُ انصاف ءِ کوش بوتگ، بے گناہیں مردم یک یک ءَ نیب بندی جاہ ءَ برگ بوتگ ءُ بلے ایشی ءَ ابید ارباں کلدار ءِ حساب ءُ داد گرگ نہ بوتگ۔ اشاں پاکستان ءِ تباہی ءِ نیمگ ءَ برتگ۔ ریلوے بنجاہی وزیر خواجہ سعد رفیق ءَ گوشتگ کہ مروچی ما 2023 ءِ باب پاکستان ءِ راج دفتر ءِ جاہ ءَ اوشتاتگ ایں۔ اے ہما ہند انت کہ ادا ہزارانی حساب ءَ پناہ گیراں لڈ ءُ بار کتگ۔ پاکستان ءَ اتکگ ءُ والٹن ءِ تاریخی یادگار ءِ واب غلام حیدر آرائیں ءَ دیستگ۔ مسلم لیگ نون ءِ دور ءَ ہمک دور ءَ باب پاکستان ءِ منصوبہ ءِ سرا کار بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ ملک ءِ باندات گوں گوازی ءَ بند کنگ بہ بیت، ردیں فیصلہانی سبب ءَ ملک ءِ سلامتی ہترہ ءِ تہا دور دیگ بوتگ۔ ملک ءَ گچین کاری کنائینگ ءُ سرکاری گچینی جہگیراں ٹرانسفر کنگ بہ بیت۔ توانائی ءِ بنجاہی وزیر خرم دستگیر ءَ گوشتگ کہ 10 روچ ءَ I am F ءَ گوں سنجیدہ گپ ءُ تران بوتگ۔ I am F ءَ گوں بازیں معاملہانی سرا گپ ءُ تران بوتگ ءُ ما کولبند ءِ سرا عمل کنگ ءَ ایں۔ اے کولبند عمران خان ءَ اپریل 2019 ءَ کتگ ءُ I am F ءَ زور دئیگ ءَ ایں کہ 2019 ءِ شرطانی سرا کولبند بیت۔ فروری 2022 ءِ کولبند ہم عمران خان ءِ سبب ءَ بوتگ۔ پنجاب ءِ پیسریگیں سروزیر چوہدری پرویز الہی ءَ گوشتگ کہ 90 روچانی تہا گچین کاری کنائینگ آمید گس ءِ فیصلہ جوانیں، مارا چہ آمید گس ءَ انصاف ءِ امید بوتگ۔ آمید گس ءَ آئین ءِ برزدستی برجاہ داشتگ، چرے فیصلہ ءَ آمید گس ءِ عزت ءُ شرف گیش بوتگ۔ پی ٹی I ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ جنرل باجوہ ءَ ریجیم چینج ءِ گپ منتگ ءُ جنرل باجوہ ءَ احوالکارے ءَ گوں گوشتگ کہ آئی ءَ کجام سبب ءَ پی ٹی I ءِ سرکار دور داتگ۔ اے گپ ءَ آئی ءَ گوں فخر ءِ سر ءَ گوشتگ کہ کجام معاشی ءُ اے دگہ سبب ءَ من سرکار ہلاس کتگ۔ پی ٹی I ءِ راہشون ءُ قومی اسمبلی پیسریگیں اسپیکر اسد قیصر ءَ گوشتگ کہ لاہور ہائی کورٹ ءِ فیصلہ آئین ءِ رکینگ ءِ واستہ مزنیں گامگیجے۔ لاہور ہائی کورٹ ءِ 90 روچانی تہا گچین کاری کنائینگ ءِ فیصلہ ستا کرزیت ءُ ما پشاور ہائی کورٹ ءَ ہم کیس کتگ، بائدیں 90 روچانی تہا گچین کاری کنائینگ بہ باں۔ ترکی ءُ شام ءَ بیران بوتگیں مردمانی کچ 24,000 ءَ گیش بوتگ۔ ترک ڈیزاسٹر مینجمنٹ ایجنسی ءِ ردا ترکی ءِ زمین چنڈ ءِ سبب ءَ 20,665 مردم بیران ءُ 80,000 ءَ گیش ٹپی بوتگ۔ ترکی ءَ کساس 93,000 مردم کشگ بوتگ انت۔ دومی نیمگ ءَ شام ءِ زمین چنڈ ءِ سبب ءَ 3,553 مردم بیران بوتگ انت۔ جماعت اسلامی امیر سراج الحق ءَ گوشتگ کہ پی ڈی ایم ءُ پی ٹی I اے نظام ءِ کمکاریں، منی جنگ گوں یک فردے ءَ نئیں، اے نظام ءِ ہلاف ایں۔ اے داں وہدے کہ سئیں گل اقتدار ءَ آں، مہلوک وشحال نہ بیت۔ ایشاں گوں وتی بیپار ءُ وتی چکاں مہریں، ایشاں راج ءِ فکر نیست۔ ایسوسی ایشن of electronic media editors and news director executive committee ءِ دیوان ایسوسی ایشن ءِ صدر اظہر عباس ءِ سروکی ءَ لاہور ءَ بوتگ۔ دیوان ءَ لاہور، کراچی، پشاور ءُ اسلام آباد ءِ ایم اینڈ ءِ عہدیداراں بہر زرتگ۔ دیوان ءَ ملک ءِ اردو میڈیا ءِ درپیشیں جیڑہ ءُ چیلنجز ءِ بابت ءَ گپ ءُ تران کتگ۔ دیوان ءَ وش نیوز ءِ ڈائریکٹر نیوز اویس اقبال بلوچ ءَ بلوچستان ءِ بابت ءَ گوشتگ کہ بلوچستان ءَ کرپشن ءُ اے دگہ معاملہاں لڑ ءِ اولی سر ءَ۔